بلوچستان دمک دکیا کوئلے کرنا اسلحہ بندی مردمہ عرش کتک عرش آسرا بیست کنجن ویران چشکے اب ٹپی بتک پولیس ردا دکی ڈسٹرکٹ چیئرمین حاجی خیر اللہ کوئلے کرنا راکٹ اور دستی بمباگو عرش کنک بتا کوئلے کرنا موجود کنجنانی سرا تیر گواری ہم کنک بتک ویران بتگی کنجن پشیر قلعہ سیف اللہ جوب مسلم باغ موسیٰ خیل کچلاک افغانستان اچا سیادی دار حاجی خیر اللہ گشگین کے اسلحہ بندی مردمہ دا کوئلہ کنجنانی مشین ہم سود کگا چشکے دومی نمگا سر وزیر سرفراز بکچیا ایوائل ایر جتک او اشیے پٹپول کنگے ہم ہدایت داتا بلوچستان دمک دکیا کوئلے کرنا اسلحہ بندی مردمہ عرش کتک عرش آسرا بیست کنجن ویران چشکے اب ٹپی بتک پولیس ردا دکی ڈسٹرکٹ چیئرمین حاجی خیر اللہ کوئلے کرنا راکٹ اور دستی بمباگو عرش کنک بتا کوئلے کرنا موجود کنجنانی سرا تیر گواری ہم کنک بتک ویران بتگی کنجن پشیر قلعہ سیف اللہ جوب مسلم باغ موسیٰ خیل کچلاک افغانستان اچا سیادی دار حاجی خیر اللہ گشگین کے اسلحہ بندی مردمہ دا کوئلہ کنجنانی مشین ہم سود کگا چشکے دومی نمگا سر وزیر سرفراز بکچیا ایوائل ایر جتک او اشیے پٹپول کنگے ہم ہدایت داتا